استاد حاڪم تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين. ها ها. اڄ منهنجي ڳجهارت اچي ٿي ڀڃين توکي آئون خدا سلام ڪندس. ها ها بابا تون ڳجهارت ڏي. اسين وڏا سگهڙ آهيون هيئن ڀت وانگر هڻي ڀور ڪري ٿا اچون هي. اچي ٿي ڳجهارت. ها. سائين ڳجهارت چوي ٿي نالو ته آهي پر ڪکن جو ڪير؟ هاڻي ڳول ته خبر پئي. واه سائين واه نالو ته آهي پر ڪکن جو ڪير؟ ها نالو ته آهي پر ڪکن جو ڪير؟ نالو ته آهي سائين واه واه ٻيو نالو ته آهي ڪکن جو ڪير نالو سائين ڇا ٿي چئي نالو سائين محب ڪونه ٿي چئي بچي ڪو من ڪونه ٿي چئي بچي ڪو پسند ڪونه ٿي چئي بچي ڪو پيارو ڪونه ٿي چئي پيار بچي واه سائين واه نالو نالو سائين سنگ دل ڪونه ٿي چئي بچي اشفاق ڪونه ٿي چئي سائين بچي رحمان ڪونه ٿي چئي بچي گلڻ ڪونه ٿي چئي بچي گل ڪونه ٿي چئي بچي دلبر ڪونه ٿي چئي دلبر واه سائين واه بچي جاني ڪونه ٿي چئي بچي واه سائين واه نالو ته آهي پر ڪکن جو ڪر نالو الله بخش ڪونه ٿي چئي بچي الله ڏنو ڪونه ٿي چئي بچي واحد ڪونه ٿي چئي ڪو علي گل ڪونه ٿي چئي بچي ڪو ارسلان ڪونه ٿي چئي ڪو ممتاز ڪو حاڪم ڪو روشن ڪونه ٿي چئي بچي سائين بچي واه سائين واه نالو ته آهي اختيار نالو ڪونه ٿي چئي اختيار بچي سائين بچي دائم قائم نالو بچي رکيو نالو بچي سائين ڇٽو نالو بچي سائين سائين بچو نالو بچي. واه سائين واه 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 ٻيو نالو ته آهي سائين نالو ڇا ٿي چئي نواز ڪونه ٿي چئي بچي. ڪو ديدار ڪونه ٿي چئي بچي. واه سائين واه ڪو سينگار ڪونه ٿي چئي سينگار سائين بچي بچي. واه سائين واه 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 مهتاب ڪونه ٿي چئي بچي. محبوب ڪونه ٿي چئي سائين بچي. من ڪونه ٿي چئي من سائين بچي بچي. سائين سانوڻ ڪو ڄام ڪونه ٿي چئي ڄام سائين بچي بچي. واه سائين واه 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 ٻيو ڄام خان ڪونه ٿي چوي سائين بچي. سائين ڪو گل ڪونه ٿي گلزار ڪونه ٿي چوي سائين بچي. سائين منظور ڪونه ٿي چئي منظور سائين بچي بچي. واه سائين واه ورائي ڏي. سائين ڳجهارت چوي ٿي، نالو ته آهي پر ڪکڻ جو ڪير؟ واه سائين واه نالو سائين اهو ڇا ٿي چئي نالو سائين رب ڏنو نالو بچي. رب نواز نالو بچي. واه سائين واه اشفاق نالو سائين بچي. واه سائين واه نالو سائين ڇا ٿي چئي ميرحسن نالو سائين بچي. واه سائين واه مٺو نالو سائين بچي. سائين انب ڪو ليمو نالو سهڻا بچي. سائين ڪرڙ ڪو ڪانڊيرو نالو واه سائين واه بچي. سائين جمعو ڪو خميسو نالو سائين بچي. واه سائين واه آچر نالو سائين آچر بچي بچي. واه سائين واه آچر به نٿي چئي سائين اهو آهي ڇا ڪهڙو نالو آهي سائين ڇا ٿي چوي ڇا ٿي چوي ليمو نالو به ڪونه ٿي چوي اختيار به نالو ڪونه ٿي چوي ڪکن جو ڪير. سائين ڳجهارت چوي ٿي نالو ته آهي پر ڪکڻ جو ڪير. نالو ته آهي پر ڪکن جو ڪير سائين ڪکن جو ڇا ٿي چوي ڪکن جو سائين ڇا ٿي چوي ڊڀ ڪونه ٿي چوي. سائين بچي. ڪو گاهه ڪونه ٿي چوي. بچي. ڪو سر ڪونه ٿي چوي سر ڪکن جو. سائين بچي. ڪا پاڙ ڪک جو. سائين بچي. ڪا گڏ ڪک جو. سائين بچي. واه سائين واه ڪکن جو سائين پڃرو ڪکن جو. سائين بچي. سائين ڪو ڇڄ ڪکن جو ڇڄ. سائين بچي. واه سائين واه تڏو سائين ڪکن جو تڏو. واه سائين واه بچي. تڏي ڪکن جو تڏي. سائين بچي. ڪو پنکو ڪکن جو پنکو جيڪو هڻندا آهيون. سائين بچي بچي. واه سائين ٻوهارو ڪونه ٿي چئي ٻوهارو. سائين بچي. واه سائين واه ڪکن جو سائين ڪو ڍير ڪکن جو. سائين بچي. ڪو راهه ڪکن جو. سائين بچي. سر ڪو تيلو ڪکن جو. سائين بچي. الله واه سائين واه ڪکن جو سائين ڇا ٿي چئي ڪکن جو سائين ڪير ڪکن جو ورائي ڏي سائين ورائي ڏي. سائين ڳجهارت چوي ٿي نالو ته آهي پر ڪکن جو ڪير. نالو ته آهي پر ڪکن جو ڪير ڪکن جو سائين ڇا ٿي چئي ڪکن جو ڪکن جو باهه ڪونه ٿي چئي. سائين بچي. واه سائين واه باهه به ڪکن جو نٿي چئي ڪکن جو گاهه به نٿي چوي. نٿي چئي سائين. واه سائين واه سائين ڪکن جو ڇا ٿي چئي ڪکن جو سائين ڇا ٿي چوي ڪکن جو سائين ڍير ڪونه ٿي چئي ڍير ڪکن جو. سائين بچي. واه سائين واه ڪکن جو بوهه ڪونه ٿي چوي. سائين بچي. واه سائين واه ڪکن جو راهه ڪونه ٿي چوي. سائين بچي. واه سائين واه نالو ته ورائي ڏي سائين. سائين ڳجهارت چوي ٿي نالو ته آهي پر ڪکن جو ڪير. نالو ته آهي پر ڪکن جو ڪير. واه سائين واه واه جي ڳجهارت آ نالو ته آهي سائين نالو سائين ڇا ٿي چئي. آمين نالو ڪونه ٿي چوي. سائين بچي. واه سائين واه نالو آمين ٽنڊو نالو ڪونه ٿي چئي. بچي. سائين دائو نالو ڪونه ٿي چوي. سائين بچي. سائين غلام غلام محمد نالو ڪونه ٿي چوي. سائين بچي. واه سائين واه گلڻ نالو ڪونه ٿي چوي. سائين بچي. عارب نالو ڪونه ٿي چوي. سائين بچي. سائين راهب نالو ڪونه ٿي چوي. سائين بچي. واه سائين واه نالو سائين ڇا ٿي چئي مزار نالو ڪونه ٿي چوي. واه سائين استاد واه سائين واه واه سائين واه تاڙي تاڙي. تاڙي تاڙي سائين سڄي ڪيو. سائين ڳجهارت چوي ٿي سر سسي پنهون. سسي پنهون واه سائين واه واه واه. سائين چئي ٿي نالو ته آهي پر ڪکڻ جو ڪير. ڪکن جو ڪير واه واه. جڏهن پنهون کي پنهنجا ڀائر کڻي ويا. سائين ائين ٿي چوي. سسوي ان جي پويان ڳولي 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 رڻ پٽ ۾ جڏهن وئي واه واه ها ته ان جي پويان ٻڪراڙ لڳو. ٻڪراڙ لڳو. ٻڪراڙ لڳو ٻڪراڙ چيائون امان مون کي دعا ڪندي آ ڳاڙهي ڪنوار ملي ڳاڙهي ڪنوار پوء ٻڪراڙ مان بيزار ٿي ڪري پنهنجي سهڻي رب سان دعا گهري سائين رب کان مٺڙي محمد کي عرض ڪئي ته پنهون ته مون کي ملي ڪونه ٿو مون کي اتي اتي زمين جڳهه ڏي مان هلي وڃان سو زمين سائين ڦاٽي پري ٿي سسي ان ۾ ويچاري اندر وئي هلي زمين وري پاڻ ۾ ملي وئي پنهون وري پڇائون ڪندو ڪندو جڏهن آيو ته مزار ٺهي پئي سو ٻڪرار کان پڇي ٻڪرار خوف کان ٻڌائي ڪونه پيو هاڻي ٻڪرار کي پنهون پيو چئي نالو ته آهي پر ڪکن جو ڪير؟ سائين نالو مزار معنيٰ قبر هئي. ڪکن جو موئو. چي نالو ته آهي پر موئو ڪير؟ موئو ڪير. اها ٿي سائين ڳجهارت. جي سائين. اها ڳجهارت. سائين ماشاءالله ڳجهارت گهڙي کير واري ۽ سرو سسي پنو تمام ڀلي ڳجهارت هئي ۽ تمام ڏکي به ڳجهارت هئي. سائين ٻه ٺپي ڳجهارت توهان کي خبر آهي ته دوستو تمام ڏکي ڳجهارت هوندي آهي. جيئن ته پيارا دوستو تمام هي ڳجهارت پنهنجي منزل تي پهتي جيئن ته نالو مزار ڪکن جو سائين موهه. جيئن ته پيارا دوستو هن وڊيو کي ايترو لائيڪ ڪمينٽ اڳتي شيئر ڪيو جيئن اسان جي سنڌ جا پوڙها پڪا هن شين کي ڏسن ۽ ننڍڙا ٻار ڏسن ۽ ان مان لطف اندوز پرائن ۽ اسان جي سنڌ جي سخاوت ائين ئي وڌندي رهي ته پوء هاڻي موڪلاڻي ڪانهي. سنڌ سلامت ساٿ سلامت.